رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت سوار والے ݙیہاڑے تھئی ہے، پیر والے ݙیہاڑے، اور مکۃ المکرمہ دے اندر تھئی ہے۔ پیر والی ݙیہاڑ حضور دی ولادت دی ݙیہاڑ ہے۔ جیڑھے لوگ پچھدن جو میلاد کئیں منائے، کݙاں شروع تھئے، پہلے پہلے کئیں منائے، سوار والے ݙیہاڑے دا ذکر خود نبی سئیں آپ کیتے۔ حضور خود فرمائے کہ میں سوار والے ݙیہاڑے، پیر والے ݙیہاڑے ڄمیاں۔ سبحان اللہ۔ اے میݙی ولادت دی ݙیہاڑ ہے۔ سبحان اللہ۔ اور اے روایت چلدے چلدے اڄ تک کتاباں وچ، حدیثاں وچ آندی پئی ہے جو سوار والے ݙیہاڑے سرکار روزہ رکھدے ہن۔ سوال تھیا، سرکار سوار والے ݙیہاڑے ہی روزہ کیوں رکھدے وے؟ باقی ݙیہاڑاں تاں ہن۔ آپ نے فرمایا، ولدت فیہ وانزل علی القرآن، ہیں ݙیہاڑے میݙا میلاد تھئے، ہیں ݙیہاڑے میݙے تے قرآن نازل تھئے۔ اگر کوئی بندہ شک اچ، گمان اچ پئے ونڄے کہ کیڑھے صحابی نے میلاد منائے، کݙاں منائے، کݙاں کنوں شروع تھئے، کجھ ایسے لوگ ہن جیڑھے بندیاں کوں ذہنی طور تے خراب کرݨ واسطے، پریشان کرݨ واسطے تیار رہندن، تاکہ ایں خوشی کنوں انہاں دی توجہ ہٹائی ونڄے۔ اگر اے خوشی کائنی تاں ول خوشی کیڑھی ہے؟ اگر سرکار دی خوشی کائنی تاں ول خوشی کیڑھی ہے؟ حضور علیہ الصلوٰۃ والسلام جیڑھی ݙیہاڑ پیدا تھن، آپ دا میلاد تھئے، آپ دنیا دے ہن، دنیا چ کوئی صحابی ہا؟ جیڑھا بندہ آکھے نا کیڑھے صحابی نے میلاد منائے، اوکوں پچھو، حضور جیڑھی ݙیہاڑ ڄمے ہن، کوئی صحابی ہووے تاں ݙکھا۔ حضور جݙاں ڄمے ہن، دنیا دا صحابی کوئی کائنی۔ جیلے صحابی کوئی کائنی تاں اے سوال کرݨا کہ حضور دا میلاد کیڑھے صحابی منائے؟ اے تاں بڑا عجیب کویسچن ہے، عجیب سوال ہے۔ صحابہ تاں ہن کائنا میلاد دے ٹائم، ولادت دے ٹائم، ڄمݨے دے ٹائم، بلکہ پہلا سال، ݙوجھا سال، پہلے 10 سال، حضور دی زندگی دے پہلے 10 سال، 20 سال، 30 سال، 39 سال تک کوئی صحابی کائنی۔ حضور جیلے 40 سال کوں پہنچن، فلما بلغ 40 سنۃ، اور آپ نے اعلان نبوت کیتا۔ اعلان نبوت دے بعد جنہاں آپ کوں منے، آپ دے ایمان گھن آئن، او صحابی بݨے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ زندہ باد۔ اچھا، جیلے صحابہ کائنا ہن، اوں ویلے خوشی کئیں منائی ہے؟ اے تاں نہیں پچھا جو حضور دی اماں کتنی خوش تھئی ہے۔ حضور دی اماں تاجدار انبیاء دی والدہ۔ تساں 1400 سال دے بعد اتنے ٹھردے ٻیٹھے وے، اتنی گرمی دے اندر محبت نال قربان ٻیٹھے تھیندے وے، تے جیندی گود وچ ہن، جنہاں دی جھولی وچ ہن۔ ایں واسطے تاں بریلوی صاحب فرمائے، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام۔ جس سہانی گھڑی چمکا، جس سہانی گھڑی چمکا، لفظ دا چناؤ ݙیکھو۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا، گولڑے دے تاجدار فرمائے، مکھ چندر بدر شاشانی ہے، متھے چمکے لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ بی بی حلیمہ سیدہ حلیمہ پاک آہدی ہے، میں جیلے حضور کوں چاتم، حضرت بی بی آمنہ پاک کنوں اجازت گھندے، بی بی سائیں فرمیندن، پہلے میکوں معلوم تھیندا ہا جو میری چھاتی دے اندر کھیر خشک تھی چکے، ہے وی کائنا، لیکن جیلے میں حضور کوں اپݨا ہتھ لائے نا، تے میرا ہتھ حضور دے جسم نال لڳے، معلوم تھیندا ہا، یملأ جسمی باللبن، میرا سارا جسم کھیر نال بھریج ڳئے۔ تے بی بی سائیں فرمیندی ہے، میرا شوہر جیڑھا ݙاچی کول مونجھا ٻیٹھا، پریشان ٻیٹھا، جو اساں سوہݨے کوں چا تے طائف دا سفر 100 کلومیٹر توں زیادہ، اے اتنا سفر کیویں کریسوں؟ ݙاچی دی حالت بالکل کنڈیشن کمزور ہے۔ لیکن جیلے حلیمہ سئیݨ حضور کوں چاتے، حلیمہ آہدی ہے، میرا شوہر جیڑھا ݙاچی کول ٻیٹھا، میݙے کول دوڑدے آئے، بھڄدا آئے، اور آہدے میکوں آہدے، اے حلیمہ، لقد اخذنا طفلا مبارکا، آپاں برکت والے لال کوں چاتے، جو ݙیکھ ݙاچی کوں رنگ لڳا کھڑے۔ بی بی سئیݨ حلیمہ دا ہتھ لڳے حضور علیہ الصلوٰۃ والسلام دے جسم مبارک نال، برکت حلیمہ دے جسم اچ، برکت حلیمہ دی ݙاچی اچ، برکت حلیمہ دے گھر تک پہنچ ڳئی، حلیمہ دے جانوراں تک پہنچ ڳئی۔ تساں میلاد اتھاں سݨݨ آئے ٻیٹھے وے، اے برکت تہاݙے گھر اچ وی ویندی پئی ہے۔ سبحان اللہ۔ تساں میلاد اتھاں سݨݨ آئے وے، اے برکت تہاݙے پتر اچ ویندی پئی ہے، تہاݙی اولاد اچ ویندی پئی ہے، تہاݙے بیٹیاں دے اندر ویندی پئی ہے۔ تہاݙے متعلق جتنیاں چیزاں ہن، بھاویں گھر ہے، زمین ہے، رڑھ ہے، رقبہ ہے، جتنی وی حلال دی چیز ہے، ڈبل برکت ہوسی۔ سبحان اللہ۔ اے قرآن دے حافظ جیڑھے قرآن پڑھیندن، قرآن اے پڑھیندن، برکت گھر اچ بھڄدی ہے۔ میں زبردستی دا سبحان اللہ آکھاوݨی کائنی، جو زوریں تہاکوں آکھاں سبحان اللہ آکھو۔ ساݙے مرشد کریم تاجدار گولڑہ سیدنا پیر مہر علی شاہ صاحب نے حضور دے حسن دے اتے نعت لکھی ہے۔ نعت دی ابتدا ای اڄ سک متراں کنوں، اے ہݨے تساں نعت خواں کنوں سݨدے پئے ہاوے، سارا کلام حضور دے حسن دے۔ اے صورت النبی دی خوشی دا جلسہ ہے۔ میلاد دا جلسہ حضور دی صورت دی خوشی ہے۔ اے صورت النبی دا جلسہ۔ اے کیڑھا جلسہ ہے؟ صورت النبی، نبی پاک دی صورت دی خوشی دا۔ تے بعض لوگ ایندے مقابلے چ سیرت النبی، سیرت النبی ضرور مناؤ، لیکن جب تک صورت کوں نہ ݙیکھسو، پہلے صورت، سیرت بعد چ۔ اگر صورت نہ ہووے تاں سیرت کتھوں آوے؟ پہلے صورت دی خوشی مناؤ، ول سیرت فائدہ ݙیسی۔ پہلے صورت دی خوشی۔ ایں واسطے تاجدار گولڑہ نے اپݨے کلام وچ بار بار فرمائے، اس صورت نوں میں جان آکھاں، ایہا صورت شالا پیش نظر، ݙسے صورت راہ بے صورت دا۔ حضرت حسان بن ثابت دا ایک کلام ہݨے سݨدے پئے ہاوے، واحسن منک لم تر قط عینی۔ انہاں سیرت نہیں پڑھی، صورت کوں پڑھے۔ کیا پڑھے نے؟ سیرت ݙیکھݨ والے۔ ہݨ تساں سیرت تے عمل کر سڳدے وے، ݙاڑھی رکھواؤ، اے وی سیرت ہے۔ ݙاڑھی دا خلال کرو، اے وی سیرت ہے۔ سنت دے مطابق وضو کرو، اے وی سیرت دے اتے عمل ہے۔ اذان ݙیو، نماز پڑھو، قرآن پڑھو، لیکن تساں جتنا وی سیرت تے عمل کرو، تساں صحابی نہیں وے بݨ سڳدے۔ صحابی او ہن جنہاں صورت کوں ݙٹھے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، حق چار یا علی۔ نعرہ حیدری۔ جنہاں صورت کوں ݙٹھے، ݙیکھݨے صورت کوں۔ جنہاں کوں صورت دی ضرورت ہے، باوضو ریہے کرو۔ صورت دی ضرورت ہووے، پنج وقت نماز پڑھ۔ صورت دی ضرورت ہووے، جنہاں نبی سائیں دا دیدار کرݨا ہووے، پیو ماں دی بے ادبی نہ کرن، ادب کرن۔ جئیں حضور دا دیدار کرݨے، جتنیاں پابندیاں ہن، سود نہ کھاؤ، حرام نہ کھاؤ، حرام دے قریب نہ ونڄو، اے جتنیاں پابندیاں ہن، ہیں واسطے ہن کہ اپݨے آپ کوں کملی والے دی زیارت دے لائق بݨاؤ، حضور دے دیدار دے لائق بݨاؤ۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سہانی گھڑی چمکا، یہ سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام۔ بی بی حلیمہ جیلے حضور کوں چا ڳئی نا طائف دے اندر، تے انہاں دی بیٹی ہے شیماء، او نبی سئیں کوں لوری ݙیوے ہا۔ کیا کریندی ہے؟ میں تہاکوں شان سݨیندا پیاں، نہ میں تہاکوں گپ شپ سݨاوݨ آیاں، تے نہ ہی میں تہاکوں کھلواوݨ آیاں۔ میں تہاکوں اوں سوہݨے دی شان ٻیٹھا سݨینداں، جنہاں دی شان سݨو تے پتہ لڳے جو ایمان اندر بھڄدا کھڑے، دوڑدا کھڑے۔ سرکار کوں حلیمہ دی بیٹی چاوے تے لوری ݙیوے۔ او بی بی کیا پڑھدی ہے؟ یا ربنا ابق لنا محمدا۔ ہݨ تاں آہدن سئیں عورتاں میلاد نہ پڑھن۔ اے عورتاں کے میلاد وجہ پڑھدے نے، میلاد کیوں پڑھدے نے؟ عورت کے میلاد نہیں پڑھ سڳدی، اے عورت پڑھدی کھڑی ہے، جیڑھی حضور کوں چاتی کھڑی ہے۔ او بی بی کیا پڑھدی ہے؟ یا ربنا ابق لنا محمدا، اے ساݙے ربا، ساݙے واسطے ساݙے محمد کوں سلامت رکھیں۔ حتی اراہ یافعا و امردا، اے جیڑھا بچپن وچ اتنا سوہݨا ہے، تے جیلے ڳبھرو ہوسی، اے جوان ہوسی، کتنا سوہݨا ہوسی۔ جنہاں میرے جملے کوں سمجھے، ٻولے ہوئے سبحان اللہ۔ جنہاں حضور دی جوانی ݙٹھی ہے نا، جوانی، سرکار دی ٹور ݙٹھی ہے، آپ دے ہتھ پاک ݙٹھے۔ اے مولا علی کوں پچھا، ہتھ کیویں ہن؟ شطن الکفین والقدمین۔ صحابہ نے میلاد ایں بیان کیتے، حضور دے ہتھ ہی ݙسے نے کیہو جیہے ہن۔ جنہاں ہتھ ملائے، او فرمیندن، آپ دا ہتھ پاک ابرد من الثلج، برف کنوں زیادہ ٹھنڈا، الین من الحریر، ریشم کنوں زیادہ نرم۔ جیکوں نندر ہی ٻیٹھی او سم پووے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ جنہاں ہتھ ملائے، سبحان اللہ۔ اے کئی ول ودن بے ادب، اے انہاں دے سی ہتھ ہن۔ انہاں دے ہتھ ایویں ہن جیویں تیݙے ہن۔ سرکار دا ہتھ پاک، صحابہ کوں بیعت کرن تے ہتھ رکھن اتوں۔ اللہ فرمیندے، ید اللہ فوق ایدیہم، انہاں ہتھاں دے اتے اللہ دا ہتھ ہے۔ ایہو جیہاں ہتھ کہیں کول ہووے تاں ݙکھاؤ۔ صلح حدیبیہ دے موقع تے 1400 صحابہ کول پاݨی ختم، پاݨی ختم تھی ڳئے۔ سرکار برتن چ وضو فرمائے، چند قطرے یا بونداں ہن، سارے دوڑ پئے، ہیں پاݨی کوں چا تے وضو کروں، پاݨی پیوں، تریہہ لڳی ہوئی ہے، پیاس بجھاؤں۔ بس پاݨی دے نیڑے جیلے آوݨ پئے، سرکار نے فرمایا، کیا تھی ڳئے؟ یا رسول اللہ، تریہہ لڳی ہے، پاݨی پیوݨے۔ آپ نے فرمایا، تساں ٹھہر ونڄو، اپݨا ہتھ مبارک برتن چ رکھے نے تے پنجے انگلیں چوں پاݨی۔ سبحان اللہ۔ پنجے انگلیں چوں، پنجے انگلیں چوں پاݨی پیا نے، نہ کٹ ݙتے نے، نہ ٹکے نے، نہ کٹے نے۔ کتنا پاݨی نکلیا؟ پڑھ مسلم شریف کوں۔ صحابہ فرمیندے، لو کنا 100,000 لکفانا، اگر اساں 1,00,000 بندہ ہوندا ساکوں پاݨی کافی ہا، لیکن اوں ݙیہاڑے اساں 1400 بندہ رڄ رڄ تے پاݨی پیتوسے، مشکاں بھروسے۔ ایہو جیہا ہتھ کہیں کول ہووے تاں ݙکھاؤ۔ علامہ جلال الدین رومی لکھے نا، دست احمد عین دست ذوالجلال، دست احمد عین دست ذوالجلال، آمدہ در بیعت و اندر قتال۔ ݙو مرتبہ اللہ نے قرآن وچ حضور دے ہتھ کوں اپݨا ہتھ فرمایا۔ ایہو جیہا ہتھ کہیں کول ہووے تاں ݙکھاؤ۔ میں ٹھرݨ والے دا شکل آلے دا ٻیٹھا۔ سارے خوش نصیب ہیوے، کوئی ݙاڑھی والا ہے یا بغیر ݙاڑھی دے۔ جتنے ایݙے آ ڳئے وے نا، جتنے ایݙے، سارے خوش نصیب ہیوے۔ کوئی اعتراض ودا کریندے، کئی گردن سٹ تے سݨدے ٻیٹھن، کوئی ٹھردے ٻیٹھن، خوشیاں منائی ٻیٹھن۔ کسی سرکار دا، او ہک پارٹی ودی ودی، آپ دا وصال تھی ڳیا، ہݨ قبر وچ روضے پاک دے اندر تلے چلے ڳئے۔ جیڑھا کہ قبر وچ چلے ونڄے، اوندا میلاد، اوندی خوشی۔ او نامرادا، قبر دے اندر جو ڳئے، ول کلمہ کیوں پڑھی؟ ہائے ہائے ہائے۔ کیا بات، کیا بات۔ قبر دے اندر جو چلے ڳئے، ول لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھݨ دا فائدہ کیا؟ آپ قبر دے اندر وی زندہ ہن، حیات ہن۔ اور سبحان اللہ، اے میری تہاݙی محفل، میری تقریر ہی سامݨے ہے۔ ساݙا نبی کمزور نہیں، طاقتور نبی ہے، پاورفل نبی ہے۔ حضرت جعفر طیار شہید تھی ڳئے موتہ دے میدان دے اندر، 90 کلومیٹر دور۔ آپ دی شہادت دی خبر حضور مدینے پاک وچ ݙتی۔ کیا بات۔ تے انہاں دے ٻالاں کوں تسلی ݙیوݨ واسطے انہاں دے گھر ڳئے۔ شہادت دی خبر پہنچ چکی ہئی۔ جݙے حضرت جعفر طیار دے گھر حضور ڳئے نا، اندر داخل تھئن، حضرت جعفر طیار شہید تھئے پئے ہن، لیکن حضور جو گھر ڳئن، گھر داخل تھئن، او شہید پرواز کردے آئے، اݙدے آئے، پرواز کردے۔ تے کیا کیتے نے؟ صحابہ کوں پچھو جیڑھے گھر وچ کھڑے ہن، او فرمیندن، رفع رأسہ الی السماء، حضور گھر وچ کھڑے ہن تے ایویں آسمان دی طرف سر اٹھائے نے، سلام دا جواب ݙتے نے، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ گھر وچ جتنے افراد کھڑے ہن، حیران تھی کے عرض کیتی، یا رسول اللہ، علی من تسلم، تساں کیکوں سلام کیتے؟ سلام دا جواب ݙتے۔ سرکار نے فرمایا، رأیت جعفر ابن طیار یطیر مع الملائکۃ فی السماء، میں حضرت جعفر طیار کوں ݙٹھے، فرشتیاں دے رلے اݙدے ہن، پرواز کریندے۔ او میݙے اتوں گزرے، انہاں میکوں سلام کیتے، میں محمد مصطفیٰ انہاں کوں سلام دا جواب ݙتے۔ اللہ نے ساکوں کمزور نبی نہیں ݙتا۔ بے شک، بے شک۔ اے آپ ݙیہدے ٻیٹھے نا، میں ہݨ سامݨے ݙیہدا ٻیٹھاں۔ لیکن اے علماء ٻیٹھے وچ پڑھے لکھے حضرات، حضور جیویں اڳاں ݙیہدے ہن، اوویں پچھاں۔ جیویں اڳاں ݙیہدے ہن، اوویں۔ ٹھرے کرو اپݨے سوہݨے واسطے۔ رب تعالیٰ نے آپاں کوں ٻہوں سوہݨا نبی ݙتے۔ اے کئی کئی سوہݨے بݨ بݨ تے فیس بکاں تے چڑھے پن، فوٹو، تصویراں۔ اے میلاد شریف دی محفل ہووے تے اپݨے وݙے وݙے فٹاڑ۔ ہے میلاد دی محفل، فوٹو اپݨے۔ معلوم تھیندے ایکوں اپݨے فوٹو دی چس ہے۔ اللہ۔ تے گولڑے دے تاجدار نے کیندا فوٹو ݙکھائے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اتنا وݙا کامل مرشد، حضرت سیدی پیر امام علی شاہ صاحب دے مرشد، پاکستان دے بڑے بڑے آستانیاں دے مرشد، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نذر منظور، حضور غوث اعظم دے لخت جگر پیر مہر علی شاہ صاحب نے جیلے صورت ݙکھائی ہے، انہاں فرمایا، ایہا صورت شالا پیش نظر۔ انہاں فرمایا، کہیں صورت دی ضرورت نہیں، اگر ہے تاں ایندے بعد ہے، سب توں پہلے حضور دی صورت۔ نبی سئیں دی، میں ݙیہدا ٻیٹھاں صورت والے ٹھردے ٻیٹھے۔ سوہݨے بݨ ریہا کرو، شکل صورت سوہݨی رکھی کرو۔ کوئی کافر تہاکوں ݙیکھے، کوئی ہندو ݙیکھے، کوئی سکھ ݙیکھے، اونکوں پتہ لڳے جو اے محمد عربی دا غلام ہے۔ سوہݨے بݨے کرو۔ مسجد ڳیا سوہݨا بݨ ڳیا، اے نہیں جو میلے کچیلے۔ پتہ لڳے کافر بظاہر دنیا دے اندر، انہاں کیتے اے دنیا جیڑھی ہے جنت ہے بظاہر۔ نبی سئیں خود فرمائے، اے دنیا مومن واسطے قید خانہ ہے، کافر واسطے جنت ہے۔ مومن کیتے، مومن دی نظر دے اتے پابندی ہے، مومن دے ہتھ دے اتے پابندی ہے، مومن دی ٹور دے اتے پابندی ہے، مومن دے کھاوݨ دے اتے پابندی ہے۔ ایہی وجہ کرا۔ ہݨ تاں کئی کھاوݨ ٻاہندے نے، او اے نہیں ݙیہدے سڄے ہتھ نال کھاندے نے، تے کھاوݨ دے آداب کیا ہن؟ کئی ایہو جہے ول قل خوانی تھی پووے، انہاں دا پیو فوت تھیا پئے، ماء فوت تھی پئی ہے، کئی میز دے ٻاہروں آ ٻاہسن، کھیر پہلے چاوݨے یا شربت پہلے چاوݨے۔ ایسے ہی ہک بندے دا ابا فوت تھیا پئے، اماں فوت تھئی پئی ہے، موت دا منظر ہے۔ اتھاں کہنے احتیاط دی ضرورت ہے۔ کیندی ضرورت ہے؟ لیکن اے میلاد دا لنگر ہے۔ اے کیا ہے؟ اے میلاد دا لنگر ہے۔ لیکن میلاد دا لنگر میرے والد کریم حضرت سیدی حافظ محمد قمر الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ کئی مرتبہ آپ نے ارشاد فرمایا کہ حضور دا لنگر میلاد دا ایسا ہے، اے اوں وقت تک ہضم ہی نہیں تھیندا جب تک بندے دی بخشش نہ تھیوے۔ میلاد دا لنگر بندہ کھاوے، اوندی بخشش تھیندی ہے، کیونکہ اے نبی پاک دی ولادت دی خوشی دا لنگر ہے۔ کافر ٻیٹھے ہن کٹھے، مشرک، انہاں پروگرام بݨایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں محمد نہیں سݙݨا۔ کافر ٻیٹھے نا کٹھے، اے کافراں دا پروگرام ہا جو آپ کوں محمد نہ سݙو۔ نعوذ باللہ، محمد دا معنی ہے تعریف کیتا ڳیا۔ آپ انہاں دا نام محمد نہ سݙو۔ انہاں پروگرام بݨایا کہ انہاں دا نام مذمم سݙو، یعنی محمد دے وزن دے اتے انہاں خبیثاں نے مذمم رکھیا۔ اور مذمم دا معنی ہے جیندی برائی بیان کیتی ونڄے، برائی کیتی ونڄے۔ تے میݙے آقا پرکریم صلی اللہ علیہ وسلم نے جلے سݨیا کہ اے میکوں محمد نہیں سݙیندے، مذمم سݙیندن۔ حضور صحابہ کرام دے مجمع وچ ٻیٹھن، محفل وچ ٻیٹھن، اے جیڑھے آہدن میلاد کتھاں لکھیا کھڑے، آؤ، اے آپ نے اپݨی شان بیان کیتی۔ آپ نے فرمایا، او تاں مذمم کوں مندے کڈھیندن، یشتمون مذمما و یلعنون مذمما، اے مذمم کوں مندے کڈھیندن۔ فرمایا، انہاں دی برائی اللہ نے میݙے کنوں کیویں پھیر ݙتی ہے؟ اے مذمم کوں مندے کڈھیندن، انا محمد، میکوں تاں رب محمد بݨائے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، حق جا رہے۔ آپ نے فرمایا، میکوں رب نے کیا بݨائے؟ محمد دا معنی ہے ہو الذی حمد مرۃ بعد مرۃ، جیڑھی ہستی دی ول ول تعریف کیتی ونڄے، بار بار تعریف کیتی ونڄے۔ سرکار دے ترے اسم ذاتی ہن، محمد و احمد و محمود۔ اے ترے ناں آپ دے ذاتی ہن۔ محمد دا معنی جیندی ول ول تعریف کیتی ونڄے۔ احمد دا معنی احمد الحامدین لربہ، جیڑھا ہر حمد کرݨ والے کنوں ودھ چڑھ تے اللہ دی حمد کرے۔ اور محمود دا معنی تعریف کیتا ڳیا۔ حضرت حسان بن ثابت دا کلام سݨدے پئے ہاوے، واحسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء۔ اے دیوان حسان کوں پڑھ۔ حضرت حسان نے فرمایا، وشق لہ من اسمہ لیجلہ فذو العرش محمود وہذا محمد۔ فرمایا، اللہ نے نبی سئیں دے ناں پاک کوں اپݨے ناں چوں بݨائے۔ اللہ نے نبی سئیں دے ناں کوں، میں تہاکوں ݙیہدا ٻیٹھاں۔ اے ہݨ موبائل بھریندے پن نا، ایندے چ ہر حرکت آ ویندی ہے، کہیں دی جیہو جی ہووے اے موبائل، لیکن جیڑھی فلم اڳاں ݙیکھݨی ہے، اے ویڈیو ختم تھی ویندی۔ اے ریلاں، اے موبائل، اے ختم۔ قیامت والے ݙیہاڑے او ملسی جیڑھی اصل ہوسی۔ تے بندہ جلے ݙیکھسی نا، پڑھسی، میں محفل وچ کیویں ٻیٹھا ہم؟ میݙا منہ اپݨے نبی ݙے ہئی یا ٻئے پاسے ہا؟ میݙا دل کݙے ہا؟ جیویں جیویں کوئی ٻیٹھے۔ میں پچھلے سال ڳیا میلاد شریف دے مہینے چ، ربیع الاول چ، مدینے شریف۔ تے ہک ٻیٹھا پارٹی، ݙوجھی پارٹی دا بندہ مسجد نبوی شریف دے اندر حضور دے قدماں والے پاسوں۔ تو بندے کوں مخاطب تھی تے پچھݨ پئے ڳیا، ہیں سئیں تساں کتھوں آئے وے؟ اوں آکھیا، میں فیصل آباد وچ۔ فیصل آباد وچ کتھوں؟ آکھے، جڑانوالے چوں۔ کیا کریندے؟ بس اوندے اتے سوار تھی ڳیا، اوندی ݙاڑھی میں چھوٹی موٹی ݙاڑھی ہئی۔ اوں آکھیا، ݙیکھ کیا شکل بݨا رکھی، کیا حلیہ بݨا رکھی، حالانکہ او تاں حضور دا مہمان ہا۔ بس شروع جو تھیا نا، اوں ڳالھ ویندی پئی ہے، ویندے ویندے آکھے، توں اتھوں کنے تھی تے نا، تے 40 ݙیہاڑا فلانی جاہ دے اتے اتھاں کنے لاوݨے، تے توں ٹھیک تھی ویسیں، تیری تربیت تھی ویسی۔ میں جلے نال ٻیٹھا ہم تاں سݨدا رہیم، سݨدا رہیم، تے او بندہ جیکوں آہدا ٻیٹھے، اونکوں آہدے، توں ول 40 ݙیہاڑا آسیں اتھاں؟ اوں آکھے، کائنا۔ اوں جلے آکھے نا، کائنا، میݙا دل خوش تھی ڳیا، میں اٹھی کھڑا، میں کہ مولوی، میں کہ چپ کر ٻہہ، تیکوں شرم نہیں آندی؟ جیڑھا حضور دے در تے ٻیٹھے، نبی سئیں دا مہمان ہے، مدینے شریف وچ ٻیٹھے، توں اونکوں اپݨے در تے 40 ݙیہاڑے لکھیندیں۔ کیا بات، کیا بات ہے، کیا بات ہے۔ آکھے سئیں اتھاں 40 ݙیہاڑا، میں کہ اتھوں دی ہک گھڑی۔ سبحان اللہ۔ اے او شہر مدینہ پاک۔ آہدے، بیٹھو تو سہی، میری بات سنو۔ میں کہ تیری بات کیا سنیں، بس میں کوئی ڳالھ نہیں سݨی، بس میں چلیا ڳیا۔ لیکن مدینے شریف دی شان اے ہے، اے تہاݙا شاکر شجاع آبادی ہک ڄٹ شاعر ہے۔ سبحان اللہ۔ اے ڄٹ شعر لکھدے، ویندی تاں اونویں پئی ایں باد صبا۔ اے آہدے اونویں ویندی پئی ایں، یعنی تیرا کوئی مقصد کائنی، اونویں ویندی پئی ایں۔ ویندی تاں وداؤٹ مقصد، کوئی مقصد کائنی۔ لیکن تاجدار گولڑہ، اے ڄٹ شاعر دا کلام ہے۔ اے ڄٹ دا کلام ہے، اے عالم دا کلام نہیں، اے اوں ڄٹ دا کلام ہے۔ لیکن سید الاولیاء حضرت پیر مہر علی شاہ صاحب نے جیڑھے ہوا کوں پیغام ݙتے نا مدینے پاک دی طرف، پیر صاحب لکھے، نسیما قاصدانہ ویس لائیں، لوجہ اللہ محید دیس لائیں۔ اے باد صبا، اے ہوا، پہلے لباس قاصد آلا پا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نسیما قاصدانہ ویس لائیں، لوجہ اللہ محید دیس جائیں۔ فرمایا اللہ دے واسطے محبوب دے وطن دے اندر ونڄے۔ اور تاجدار گولڑہ نے کیا ادب سکھائے؟ فرمایا ادب سیتی ݙیویں بوسہ زمینوں۔ پہلے مدینے دی خاک کوں ادب نال بوسہ ݙے۔ میں ٹھرݨ والے دے چہرے پڑھ گھدے۔ امام صاحب مدینے شریف تلاوت کھڑا کریندا، تلاوت مدینے پاک۔ اوں جیلے پڑھیا نا سورت یاسین والقرآن الحکیم، ساݙا تاں ہاں ٹھر ڳیا جو یاسین ہی تاں میرے نبی دا نام ہے۔ سبحان اللہ۔ رمضان شریف دا مہینہ ہووے، ہک موقع تے 15 دی رات حضور دے قدماں کنوں تراویح دی نماز پڑھدے کھڑے ہیں۔ امام پڑھیا نا، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ میں کھڑا نماز اچ ہم، لیکن میرا دل قربان تھی ڳیا، ٹھر ڳیا، ایں واسطے کہ اڄ وی قرآن جنہاں کوں پڑھدا پئے، اساں ہوں روضے والے دے قدماں اچ کھڑے ہیں۔ جنہاں کوں رب سیر کرائے معراج دے، کون ہن؟ تساں تاں آہدے وے اساں سورت یاسین پڑھی ہے، یاسین ہے کون؟ یہ پچھو علماء کنوں، نگاہ عشق و مستی میں وہی اول، وہی آخر، وہی یاسین، وہی طٰہٰ، وہی قرآن۔ اللہ نے حضور علیہ الصلوٰۃ والسلام دے ذاتی اسماء جیڑھے میں تہاکوں پہلے ݙسے، محمد و احمد و محمود، اور اے یاسین حضور دا صفاتی ناں ہے۔ ایویں یا ایھا المزمل، اے مشترکہ ہوٹل کھڑے نا بہاول پور روڈ تے، اے مسجد دے اتے پہلے لکھیا کھڑا ہے، ہک پاسوں یا اللہ، ٻئے پاسوں لکھیا کھڑا یا محمد۔ ول او نجدی جو وڑے نا، انہاں یا کوں کٹ ݙتا۔ ہݨ چھڑا محمد لکھیا کھڑے۔ اچھا، میں اتھوں لنگھیا، میرے نال والے جیڑھے ودن نا، میں انہاں کوں آکھیا، میں کہ انہاں مسجد اچ تاں کٹ ݙتے، تے مسجد اچ جیڑھے قرآن پئے نا، کوئی ہک قرآن تاں کائنی پیا، 100 پئے یا 1000 پئے یا ہر مسجد اچ پئے۔ اللہ سئیں جو فرمایا، یا ایھا الرسول۔ سبحان اللہ۔ کیا فرمایا؟ اے پچھ جتنے قاری ہن حافظ، اے پڑھیندن کائنا، یا ایھا الرسول، یا ایھا النبی، اے قرآن اچوں یا کوں کڈھ ݙکھا۔ عقیدہ تاں قرآن اچوں بݨدے۔ سݨدے ٻیٹھے؟ سبحان اللہ۔ خدا دی قسم، اے لوگ سدھے ہووے نا، اے لوگ سدھے ہوندے، اے قادیانی لعنتی انہاں کوں جرات ہئی؟ اگر اساں سارے مسلمان حضور دی عظمت دے اڳوں سرنگوں ہوندے، سارے کوئی میلاد تے اعتراض نہ کرے ہا، سارے رل تے خوشیاں مناؤ، سارے رل تے سارے خوشیاں مناؤ۔ قادیانی لعنتی کوں پتہ لڳے، جیکوں پیر مہر علی شاہ صاحب نے دلائل دی روشنی نال کھلے مار تے جھوٹا ثابت کیتے کہ اے جھوٹا ہے، کذاب ہے۔ اور سبحان اللہ، جیلے مدینے دی ڳالھ کیتی نے، فرمایا، ہوواں سڳ میں مدینے دی ڳلی دا، ایہو رتبہ ہے ہر کامل ولی دا۔ ہوواں سڳ میں مدینے دی۔ میں 2003 چ اپݨے والد کریم حضرت سیدی حافظ محمد قمر الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ، آپ دے نال عمرے تے ڳیوم تے آپ مدینے شریف ول ول ایہو شعر پڑھدے ہن، ہوواں سڳ میں مدینے دی ڳلی دا، ہوواں سڳ میں مدینے دی ڳلی دا۔ کہیں ویلے ایں پڑھدے ہن، میں ہوواں سڳ مدینے دی ڳلی دا، میں ہوواں سڳ مدینے دی ڳلی دا، ایہو رتبہ ہے ہر کامل ولی دا۔ مدینے شریف دی شان۔ اے حاجی حج تے ویندن نا، 40 ݙیہاڑ حج کیتے، میں ہی پڑھ آیا۔ 8 ݙیہاڑے مدینے شریف کیتے، 32 ݙیہاڑے مکے شریف کیتے۔ 8 ݙیہاڑے مدینے شریف کیتے، بس 40 نماز پڑھاوݨی، 8 ݙیہاڑے۔ لیکن قربان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضور جو ہجرت کیتی ہے نا، ہجرت دا پہلا سال شروع پیا تھیندے، 8 سال حضور مکے چ جو نی آئے، ابو بکر صدیق نی آئے۔ سبحان اللہ۔ کتنی سال؟ 8 سال کتھاں ریہے؟ جیندی زبان ہووے، او ٻولے۔ سبحان اللہ۔ 8 سال کتھاں رہیے ابوبکر صدیق؟ 8 سال حضور دے رلے مدینے پاک، ول مکے شریف ہوں ویلے ہن جیلے حضور ہن، ول حضور جیلے مکے شریف توں مدینے پاک ڳن، حضرت ابوبکر صدیق نال ڳن۔ حضرت ابوبکر صدیق دی مزار مدینے شریف، حضرت عمر دی مزار مدینے شریف، حضرت عثمان غنی دی مزار تے مولا علی شیر خدا، آپ دا روضہ کربلا دے اندر، مولا علی دا روضہ وی اتھائیں کنے ہے نجف دے اندر۔ حضرت امام حسین علیہ السلام دی مزار مبارک کربلا شریف دے اندر ہے، اور نجف دے اندر حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہہ الکریم دا روضہ مبارک ہے۔ لیکن اے وی تہاکوں ݙسا ݙیواں، متاں کوئی آکھے جو آپ کوں اتنا، او تاں اتنا دور ہن۔ ہک ݙیہاڑے سرکار تشریف فرما ہن تے مولا علی کوں فرمایا، فرمایا، میں وی، انا و انت، اے علی، میں وی، توں وی، فاطمہ وی تے محمد، امام حسن تے امام حسین، فرمایا، آپاں سارے جنت دے اندر ہکے مکان وچ ہوسوں۔ سبحان اللہ۔ تے مدینے شریف سبحان رنگ لڳے کھڑے۔ سبحان۔ جیکوں شوق ہے نا، اللہ اوں گھن ونڄے۔ آمین۔ پیسے کٹھے کرو، کئی تاں وگھیاں کیتے کٹھے کریندے پئے۔ وگھے بݨ ونڄن، مربعے بݨ ونڄن، جائیداداں بݨ ونڄن۔ کئی او ہن ہر سال ویندے کھڑے۔ کئی او ہن ہر سال ویندے کھڑے، آندے پن تے جاندے پن۔ او بریلوی صاحب لکھے نا، سبحان اللہ، معصوموں کو زندگی میں ہے ایک بار بار، عاصی پڑے رہیں تو صلاح عمر بھر کی ہے۔ فرشتیاں کوں ہک دفعہ اجازت، تے گناہگار بھاویں ساری زندگی ٻیٹھا رہے اوں در تے۔ معصوموں کو ہے زندگی میں ایک بار بار، ایک بار بار، اے ݙوجھا بار، ایندا معنی اجازت۔ معصوموں کو زندگی میں ہے ایک بار بار، عاصی پڑے رہیں تو صلاح عمر بھر کی ہے۔ حضرت پیر نصیر الدین صاحب رحمۃ اللہ علیہ مدینے پاک دی ڳلی ٹردے ودن تے پیر صاحب فرمائے، اللہ اللہ یہ کس کی گلی ہے؟ اللہ اللہ یہ، اللہ اللہ یہ کس کی گلی ہے؟ اٹھتے اٹھتے قدم رہ گئے ہیں۔ دل ہی نہیں کریندا جو مدینے پاک دی ڳلی توں بندہ ٻاہر نکلے۔ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ، حضرت خواجہ، اے سرائیکی کلام سݨی ودے وے، آپ دا اردو کلام ہی ہے۔ خواجہ صاحب رحمۃ اللہ علیہ لکھے، جب سے تیرے کوچے میں سویا ہوں خاک پر۔ مدینے پاک دی خاک دی ڳالھ پیا کریناں۔ ہݨ تاں جناب اتھاں ونڄو، تہاکوں 10، 10 منزلہ عمارت، 20، 20 منزلہ، لفٹ دے ذریعے اتے پئے ویندے وے۔ ایسے ہی تے جناب بیڈ روم ملسن، کمرے ملسن، بڑے بڑے، سبحان اللہ، اچھے اچھے کمرے۔ تے صحابہ تاں اتھاں پتھراں تے سمدے رہے۔ ایسے ہی کئی بندے اتھوں تھی تے حاجی ولدن، کئی عمرے والے، میاں مکان ٹھیک نہیں ملیا، جا ٹھیک نہیں ملی، تے حضور دا در ٹھیک ہے نا، یا تیرا گھر ٹھیک ہے؟ سرکار دا در ہے، اوں در دا گلہ نہیں کریندا۔ حضور فرمایا، جیڑھا اتھاں آ تے صبر کرے، کیا کرے؟ مدینے پاک آوے تے صبر کرے۔ اگر مدینے شریف وچ کوئی تکلیف تھئی ہے، میرے والد صاحب رحمۃ اللہ علیہ، سبحان اللہ، حافظ اختر صاحب، آپ ڳئے نا ہک موقع تے، تے لوگ مدینے شریف وچ خرید و فروخت گھٹ کرݨ پئے ڳئے۔ انہاں آکھیا، اتھاں مہنگائی ہے، مہنگائی ہے تے اساں اڳاں خرید و فروخت کریسوں، اڳاں کہیں ٻئے شہر وچ گھنسوں۔ میرے والد صاحب رحمۃ اللہ علیہ، واہ واہ، آپ نے فرمایا، تساں نفع ݙیوݨے تاں ہناں کوں ݙیو جیڑھے حضور دے در تے ٻیٹھن۔ کیا بات، کیا بات، کیا بات۔ آکھے سی پنڈ اساں اتھوں نہیں گھندے، کھجور مارکیٹ اچوں، اے تاں مہانگی ہے۔ اڳاں مکے شریف اچوں یا اڳاں جدے چوں گھنسوں، کئی کئی لوگ نہیں گھندے، جدے چوں گھنسوں۔ اوہ جدے چوں گھنسیں، او برکت کینا راہسی، جیڑھی برکت مدینے چوں ویندی پئی ہے۔ مدینے کیتے حضور دیاں دعائیں ہن۔ اور سبحان اللہ، مدینہ شریف، پیر نصیر الدین صاحب لکھے نا، ہے طرفہ مزاج ان کا، دیدار علاج ان کا، عیسیٰ سے نہ اچھے ہوں، بیمار مدینے کے۔ واہ واہ۔ اللہ اللہ یہ کس کی گلی ہے، اٹھتے اٹھتے قدم، اٹھتے اٹھتے قدم۔ اے میں ٻلیندا ہیں ڳالھ ٻیٹھاں جو میکوں سݙے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعوت ݙتی نے تے میں ٻلیندا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ تے میں محبت آلیاں کوں پڑھ تے ٻلیندا ٻیٹھاں۔ محبت آلیاں کوں پڑھ تے۔ اے کئی کئی ملاں ودن نا، لائبریریاں بھری کھڑن، کتب خانے۔ ساݙے کول سی 10، 10 ہزار کتاب پئی ہے، 20، 20 ہزار۔ اے میݙا اتنا وݙا کتب خانہ ہے، کتب خانہ اتنا وݙا ہے، لیکن او خبیث آہدے جو امام حسین یزید دی بیعت کیتی ہے۔ اے کتب خانہ ہے۔ یزیدی، او یزیدی ملاں جیڑھا حسین پاک کوں ٹارگٹ کرے، حسین پاک دی تعریف اونویں کر جیویں نبی سئیں کیتی۔ حسین پاک دی تعریف اونویں کر، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ حسن تے حسین پاک جنت دے نوجواناں دے سردار ہن۔ اور حضور کیا فرمیندے ہن؟ اللہم انی احبہما، یا اللہ میں انہاں ݙوہائیں حسنین کریمین، حسن پاک حسین پاک نال محبت رکھداں، واحبہما، یا اللہ توں وی انہاں نال محبت رکھ، واحب من یحبہما، اور جیڑھا انہاں نال محبت رکھے توں وی انہاں نال محبت رکھیں۔ سبحان اللہ۔ بی بی فاطمۃ الزہرا دی تعریف کرنی ہووے، حسین پاک دی اماں دی، کیویں تعریف کریسو؟ تعریف اونویں کر جیویں نبی سئیں فرمائے کہ انت سیدۃ نساء العالمین، توں تمام جہاناں دے عورتاں دی سردار ہیں۔ فرمایا انت سیدۃ نساء اہل الجنۃ، توں جنت دے تمام عورتاں دی سردار ہیں۔ تعریف اونویں کر، جیندا ابا زندہ ہے نا، ابا، پیو کوں ݙیکھے حج دا ثواب۔ سبحان اللہ۔ ابے کوں ݙیکھے، ابے دی زیارت کرے، اماں دی زیارت کرے، ماں باپ دی زیارت کرو، عبادت۔ حضور فرمائے پنج کوں ݙیکھݨا عبادت ہے۔ کتنی کوں؟ پنج چوں پہلی چیز فرمایا النظر فی المصحف، قرآن پاک دی زیارت کرو، عبادت۔ النظر الی الکعبہ، بیت اللہ کوں ݙیکھو، عبادت۔ النظر الی وجہ الابوین، ماں باپ دے چہرے دی زیارت کرو، عبادت۔ النظر الی زمزم، زمزم دے پاݨی کوں ݙیکھو، عبادت۔ وہی تحط الخطایا، زمزم دی زیارت نال گناہ مٹدن۔ اڳوں فرمایا النظر الی وجہ العالم، عالم باعمل دی زیارت کر، ہووے باعمل، بدعمل ہی نہ ہووے، گستاخ ہی نہ ہووے، یزیدی نہ ہووے، ایسے عالم دی زیارت کرنا عبادت۔ پنج چیزاں کوں ݙیکھݨا۔ نبی سئیں فرمائے ابے دی زیارت کرو، اماں دی زیارت کرو، عبادت ہے۔ مطلب اے جو پیو ماں کوں کنڈ کر تے نہ ٻہو، جیڑھے ویلے ٻہیں منہ اݙہیں کر۔ اپݨے ابے کوں ݙیکھ، اپݨے۔ امام غزالی لکھے، ݙو مرتبہ توں ماں باپ دے پیشاب آلی جاؤں نکلدیں۔ کتنی مرتبہ؟ ݙو دفعہ توں خارج تھیندیں سبیلین چوں۔ ݙو مرتبہ توں ماں باپ دے پیشاب آلی جاؤں نکلدیں، ول وی انہاں دے اڳوں تکبر، ول وی ماں باپ دے اڳوں آکڑ۔ اے اڄ کل لوگ ہوٹلاں دے، ریسٹورنٹ دے یاراں کوں گھدی ودن، پیو کوں نہیں گھن ویندے۔ وݙے وݙے ہوٹلاں دے گھر ماں کیتے دال نہیں لبھدی۔ ہیں جی؟ اے عورت، سبحان اللہ، میݙے آقا عورت دے اتے اتنے مہربان ہن، اگر ماں دی صورت وچ ہووے تاں حضور نے ادب سکھائے، اگر بھیݨ دی صورت وچ ہووے ول وی محبت سکھائی اے، اگر بیٹی دی صورت وچ ہووے ول وی مہربانی۔ فرمایا جیکوں رب دھی ݙتی ہے نا، ہک دھی، تے دھی دی توہین نہ کرے۔ ولم یہنہا، دھی دی توہین نہ کرے۔ ولم یؤثر ولدہ علیہا، پتر کوں دھی دے ترجیح نہ ݙیوے۔ اے نہیں جو پتر کوں اچھا سمجھے تے دھی کوں ہلکا۔ فرمایا پتر کوں دھی دے ترجیح وی نہ ݙیوے، جنت وچ میݙے رلے ایویں ہوسی جیویں میݙے ݙو انگلیں کٹھیاں ہن۔ سبحان اللہ۔ اے جیندی ہک دھی ہووے تے جیندا پنج ہوون، جیندا ترائے ہوون، جیندے گھر دھیاں نا، حضور فرمائے دھیاں کوں نفرت نہ کرو، انا ابو البنات، میں وی دھیاں دا بابا ہاں۔ فرمایا دھیاں کوں نفرت، اے بیبیاں، میں ڳالھ کیتی نا پہلے میلاد شریف دی، عورتاں میلاد پڑھ سڳدین، شرعی حد وچ رہ تے، اے نہیں جو گجن وجن سپیکر لا ٻہن، سمجھدے وے؟ شرعی حد ہے، چار دیواری اچ ٻہہ تے ماں اپݨی اولاد کوں سݨاوے، ٻالاں کوں سݨاوے، قبیلے کوں سݨاوے، خاندان کوں سݨاوے۔ حضرت بی بی حلیمہ سیݨ دے کول اور سرکار دے وصال مبارک دے بعد صحابہ انہاں بیبیاں کول ویندے ہن، جیڑھیاں بیبیاں وݙی عمر دیاں بیبیاں ہوون، انہاں کوں پچھدے ہن، حضور دا حال سݨاؤ، سرکار علیہ الصلوٰۃ والسلام دی کوئی ڳالھ سݨاؤ۔ میں اڳلی رات پڑھدا پیا، ہک روایت اچ حضرت عمر تے ہک صحابی ݙوہیں کٹھے تھئے، نبی سائیں دی ڳالھ جو چلی نہ ڳالھ، رات دا ویلا، ساری رات گزر ڳئی، نندر نہیں کیتی، سویر تک حضور کوں یاد ہی کریندے ریہن تے روندے ریہن۔ یاد ہی کریندے ریہن، روندے ریہن۔ تے پہلے لوگ پچھدے ہن پچھلیاں کولوں، ݙسو نبی، آپاں جنہاں دا کلمہ پڑھے نا، اے پتہ ہووݨا چاہیدا ہے انہاں دا چہرہ کیویں ہا۔ تے انہاں دا چہرہ پیر مہر علی شاہ صاحب ݙسے، مکھ چندر بدر شاشانی۔ انہاں دے ہتھ صحابہ کرام ݙسے، ہتھ کیویں ہن، آپ دی ٹور پاک کیویں، ٹردے کیویں ہن، ٻاہندے کیویں ہن، ٹور تک محفوظ ہے۔ سݨو محبت والو، سبحان اللہ، سبحان۔ ٹور تک محفوظ ہے۔ حضور جو ٹردن، ٹور ہی ݙسی ہے صحابہ۔ واہ واہ۔ اے پیراں دیاں تلیاں، ہتھاں دیاں، ہتھے دیاں۔ مولا علی فرمائے، حضور دے ہتھ دیاں ہتھیلیاں، پیراں دیاں ہتھیلیاں پر گوشت ہن۔ کیا ہن؟ تے آپ جیندے سر تے ہتھ چا پھیرن، آپ ہی آپ دے سائے تلے ٻیٹھے ہیں۔ تساں سارے خوش نصیب ہیوے، میں ݙیکھاں ٻیٹھا ٹھردے ٻیٹھے وے، محبت آلے وے۔ ہک صحابی ہن، ٻال، چھوٹی جئی عمر ہے، چھوٹے جئے ٻال۔ سرکار کول جو آئے نا تے آپ نے انہاں دے سر تے ہتھ پھیرے۔ ہتھ مبارک جو پھیرونے، اوں صحابی دی عمر 100 سال تھی ڳئی۔ کتنی؟ 100 سال تھئی۔ سر دے وال جیڑھے ہن نا، جنہاں والاں تے حضور نے ہتھ پھیریا، انہاں پوری زندگی وال نہ کٹائے۔ وال نہیں کٹوائے۔ او جتھاں ٻہن، او والاں دا گچھا کہیں ویلے ایݙو آ پوے، کہیں ویلے ایݙو آ پوے۔ لوگ آکھن سئیں اتنے وݙے وال ہن، تساں انہاں کوں کٹا چھوڑو۔ آپ نے فرمایا، سرکار دا ہتھ پھرے۔ اے دنیا چ نال ہن تے اڳاں ہی۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جانِ جہان آکھاں۔ محفل کا چلان نہیں ہے۔ جی۔ ٹھیک ہے، سبحان اللہ۔ ہک ڳالھ میں کریندا پیا آخر۔ حضور فرمایا، جیڑھا میکوں فجر تے عصر ݙو نمازاں دی ضمانت میکوں ݙیوے، میں اونکوں جنت دی ضمانت۔ فجر تے عصر دی ضمانت ݙیوے، میں اونکوں جنت دی۔ اڄ جنہاں فجر پڑھی ہے، بڑے خوش نصیب ہیں۔ اچھا، جیڑھا فجر پڑھ گھندے، آپ نے فرمایا، طیب النفس ہے، اوندی ساری جان پاک ہے۔ تے جیڑھا فجر نہیں پڑھدا، او خبیث النفس ہے۔ اڳوں آندی پئی عصر، عصر چھٹ ڳئی، ول مال چوں برکت ڳئی، اہل چوں ڳئی۔ آپ نے فرمایا، جیڑھا عصر چھوڑ ݙیندے، مال اہل چوں برکت چلی ویندی ہے۔ عصر دی نماز وی پابندی نال، تے فجر ہی اونویں سارے نمازاں دی اللہ توفیق ݙیوے۔ لیکن انہاں ݙو دے بارے چ حضور فرمائے، جیڑھا میکوں انہاں دی ضمانت ݙیوے، میں اونکوں جنت دی ضمانت ݙینا۔ اللہ تعالیٰ میرے معروضات اپݨی بارگاہ